ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹም። ብስም የሱስ ፈጓና ንጅምሮ ኣለና። ሎም መዓልቲ ንሪኦ ቓል ኣተኩሮኻ ቐይር ዝብል ክኸውን እዩ። ኣተኩሮ ምቕያር ንምንታይ እዩ ዘድሊ? ወይ ድማ ዩ ሃብ ቱ ቸንጅ ኣር ቴንሽን፣ ናትና ፎካስ ክንቅይሮ ይግባእ እዩ። መፅሓፍ ቅዱስ ክዛረበልና ንከሎ ኣተኩሮ ናይ ሰብ ህይወት ብኣወንታዊ ኮነ ብኣሉታዊ ከምፀልዎ ይዛረበልና። ባህል ኣዘራርባ ንሓደ ነገር ትፀቒጥካ ተደጋጋሚ ድረእኻዮም ደስተውዓልካሉ ነገር ወይ ክትዛረበሉ ኢኻ ወይ ክትኮኖ ኢኻ ብዙሕ እዋን ተስተውዕልኩም ማለት እዩ። ኣብ ማቴዎስ 14:23 እንትርኢናያ ጎይታናን መድሓናን የሱስ ክርስቶስ ካብቶም 12 ደቂ መዛሙርቲ ናባይ ንዑ ኣይበሎምን፣ ታይ ባዕሎም እዮም ናባኻ ክመፅእ በሊልዎ ሓደ ጴጥሮስ ንዓ ምስ በሎ ሙሉእ ብሙሉእ ክርስቶስ ጴጥሮስ ንክርስቶስ ይድረ ነይሩ። ሙሉእ ብሙሉእ ፉል ኣቴንሽን ንብሎ ሙሉእ ብሙሉእ ናብሩ እዮ ነይሩ። ሙሉእ ብሙሉእ ፎካሱኡ ምስ ኮነ እንታይ በረኸት ረኪቡ ተዳየልኩም ህያው እግዚኣብሄር እዩ። ነቶም 11 ተፃዒኖም ዘለዉ ንዕኦም በምንም ኣይጠመቶምን፣ ንሰባት ኣይጠመተን። ካልኣይ ሰይጣን ንዘፈጥሮ ፀገም ማዕበል ከ እንዳረገፆ ኸይዱ ሽሙ ይባረኽ። ሳልሳይ እንዳተሓጎሰ ኸይዱ ሽሙ ይባረኽ። ፎካስ ናቱ ቴንሽን ናቱ ክርስቶስ ነይሩ። ሓደ እዋን ግን ሰይጣን ከጥፋኣና ከሎ ዝጥቀመሉ መገዲ ሎ ቴንሽን ይቕይር፣ ፎካስካ ይቕይር፣ ናብ ሰብ ክትጥምት ይገብረካ፣ ናብ ነገር ክትጥምት ይገብረካ። ሰይጣን ማዕበል ኣብ ታሕቲ ገይሩ ንፋስ ገይሩ ናብኡ ክምጥምት ገይርዎ ሙሉእ ብሙሉእ ምስ ረኣዮ ነቲ ማዕበል ንክርስቶስ ምርኣይ ኣቋሪፁ ግን መፅሓፍ ቅዱስ እንታይ ይብለኒ? ኣእወየ እናሰጠመ ኸደ ሰጠመ ይኮን እንዳንቆልቆለ ህይወትካ እንዳንቆልቆለ ነገርካ እንዳንቆልቆለ ጉዳይካ እንዳንቆልቆለ ይኸይድ። ምክንያቱ ፎካስ ስሒትካ ኣለካ፣ ሰይጣን ቴንሽና ስሒትካ ኣሎ፣ ዕላማ ስሒትካ ኣሎ። ነዚ ዕብራውያን 12 ካብ 1 ስጋዕ 3 ናብቲ ጀማርን ደምዳምን እምነትና ዝኾነ ክርስቶስ ንጠምድ ድብል ሕጂ ብዚ ኣክመፀኩም ብዙሕ እዋን ሰባት ከምኡ ውሉዶ ናብ እግዚኣብሔር ገፅና ንጠምቶ ኣሕዋቴ ንክርስቶስ ቅድማዓይና ንጠምቶ ኣሕዋቴ ሕጂ ሞስኻ ኣለኻ ኣነ ከኣለኹ ዚ ንክርስቶስ ኣበይ ንፈልጦ ቀይሕ ዲ ክርስቶስ ፀሊም ዲ ክርስቶስ ብጫ ዲ ፃዕዳ ድዩ ጠምቶ ተፋሊስ በየና ክንሪኦ ሕጂ ድረቆ ክውን ኣሎ ኣብየ ክመፀኩም ደይ እምበኣር ክርስቶስ ማለት ኣብ ራይ ዮሃንስ 19:13 ፃዕዳ ፈረስተ ሰቕለ ኣብ ምሕኩልቱ ከዓ ሽሙ ቓል ኣምላኽ ዝብል ረአኹ እሱ ከዓ ክርስቶስ ነበረ ይልካ። እዚ ኢየሱስ ክርስቶስ ማለት ባዕሉ ቓል ኣምላኽ እዩ። ነዚ መፅሓፍ ወንጌል ዮሃንስ 1:1-5 ምን ብቐድሙ ቓል ነበረ ተቓል ኣምላኽ ነበረ ተቓል ባዕሉ ኣምላኽ ነበረ ዝብለካ ርኢኹም። ቀዳማይ ዮሃንስ ክዛረብ ከሎ 1 ምዕራፍ ካብ 1:5 ብዒንትና ርኢናዮ ብኣዛና ሰሚዕናዮ ኣረምሲስናዮ ቃል ሂወት እዩ ነይሩ እሱ ይልካ። ዘረምሰስዎ ግን ንክርስቶስ እዮም፣ ሰላም ዝበልዎ ንክርስቶስ እዮም፣ ምስ ድዋዓሉ ሓደር ንክርስቶስ እዮም። ሽሙ እንታይ ኢሎሞ ሂወት ድህብ ቃል እዩ ስኒ ይልካ። ስለዚ የሱስ ክርስቶስ ቃል ኣምላኽ ሎሚ ፎካስ ንክትገብሩ ደለኹም ክትፀቕጠሉ ንክርስቶስ መዓልታዊ ብምርኣይ ማዕበላትኩም ፀገማትኩም እንዳረገፅኩም ትከደሉ ሰባት ኣለኹም እወ ንቓሉ መዓልታዊ ረእዩ ንቓሉ መዓልታዊ ርእሲኡ ክርስቶስ። መፅሓፍ ቅዱስ ማለት ክርስቶስ ብወረቐት መልክዕ ማለት እዩ። ፅቡቅ ጌርኩም ረእይዎ። ሰይጣን ፎካስ ቴንሽን ከም ደስሓተ ናምንታይ ትፈልጡ ኢልኩም ንቓል ኣምላኽ ነንበሉ ግዜ ረእይዎ ናብ 2 መዓልቲና ገይ ናብ 3 መዓልቲና ረገለና ሰሙ ናይ ረኣናዮም ማዕረክ እንደይ ስሒትካ ከም ዘለካ ርእዮ። ልክዕ ንጴጥሮስ ዘጋጠመትካ ግን ተጋጥመካ ያ ብማዕበልት እናወፅ ብሽግርት እናወፅ ብኩነታት እናወፅ ከም ሰብ ትፈርሕ ከም ሰብ ትርዕድ ይነዋት ፎካስ ስሒትካ ኣለኻ። ፎካስ ስሒትካ ኣለኻ። ጠፋእና ምባሉ ክትመፅ ኢኻ ና ምእዋዩ ክትመፅ ትኽእል ኢኻ። ኣብ ምንጥሙት ኣለኹም ነዚ ያቆብ 1:23-25 ረእይዎ ናብቲ ሓርነት ድህብ ሕጊ ኣምላኽ ኣይግርመኩምን? ሓርነት ድህብ ቃል ኣምላኽ ኣፀቢቑ ዝጥምት ምጥማትን ኣፀቢቕካ ምጥማትን ኣሎ ብትኩር ማለት እዩ። ኣትኩር ኣቢል ፍረ ነገሩ ድሪኦ ንሱ ኳ ይብለካ ሰላም ክረክብ እዩ። ቅዱሳን ንሱ ኢልካ ይናወፅኒ ኢልካ ምትኳር ከመይ እዩ? ደቂ ኣንስትዮ ኣለዋ ንፈትወን ደቂ ኣንስትዮ ብዙሓት ኣለዋ ኣብ ቸርች ኣገልግልት ኣለዋ ኣብ ቤተክርስትያን ኣለዋ ምሳይ ደገልግል ኣለዋ ትጥምቶን ዶ እዋን ግን ኣይተኩረለን ምትኳር ኣብ ሰበይትኸ ንኣብነት ይብለኩም ምጥማት ምን ምትኳር ነንበን እዩ። በኣር መፅሓፍቲ ፊክሽን ከተንቡ ከለኹም ጥሙት ትኾኑ፣ ጋዜጣ ከተንቡ ክትክሩ ጥሙት ትኾኑ፣ መፅሓፍ ቅዱስ ከተንቡ ከሎ ግን ኣይትረኣይዎ ታይ ኣተኩርሉ ቴንሽን እሰርሉ እንታይ ማለት ክርስቶስ ሙሉእ ብሙሉእ ኣብኡ ንሕኬርኩም ህያው እግዚኣብሔር ኣብ ዓለም ዘሎ 12 ድምፅታት ናይ ሰይጣን ኣሎ፣ ናይ ሰብ ኣሎ፣ ናይ ስጋ ኣሎ፣ ናይ እምሮ ኣሎ፣ ናይ ኩነታትኩም ኣሎ፣ ኩሉ እዚ ኣይወርሰኩም እዩ። ፎካስ ነዚ ምሳሌ 4:22-23 ወደየ
ናብ ቃላት ይጽንበል ድንን ይልካ ጽንበል ጽንታይ ማለት እዩ ጽንታይ ማለት እዩ ናቱ መጽሐፍ ቅዱስ ሊዲያ ጳውሎስ ሰብኮ ስብከት ክሰምዕስ ጽንት ብል ነበረት ተንካሎ ደቂ ንስትዮ ይሰምዐዎ ነይረን ምስማዕ ጽንምባልን ካረዩ ምስማዕ ማለት ጽንምባል እዚዩ ከመይ መሲልኩ ሙሴን እያሱን እንዳወረዶ ከሎ ካብ ላዕሊ ማለት እግዚአብሔር ሰመስ ካብ ላዕሊ እንዳወረዶ ከሎ እግዚአብሔር ሰመስክን ብማዕዶ ተይሪኦም ድምፂ ሰሚዑ ካብቲ ከለ እንዳወረዶ ከሎ ድምፂ ተሰማዕ ኣለኹ ኢልዎ እዚ ምስማዕ እዩ ሙሴ ግን ኖኖ ፍረ ነገሩ እዚ ናይ ደረፍቲ እዩ ትፍረ ነገሩ እዩ እምበኣር ንቓል ኣምላክ ከተንብዎ ወይ ክሰምዖ ይኮን ናይ እግዚኣብሔር ሓሳብ ፅን በልዎ እንታይ ማለት እዩ ቃል ብቓል ያው እግዚኣብሔር ምስክረ እዩ ፎካስ ንሕዳደ ስዒድኩም ሰዓርቲ ክትኮኑ ኢኹም ዳሓርታይ ክኾኑ ቐፃሊ መሲልኩም ተደጋጋሚ ትሪእዎ ስለ ዘለኹም ክተኣምንዎ ኢኹም ተደጋጋሚ ተኣምንዎ ስለ ዘለኹም ዘረባኹም ክኸውን እዩ ተደጋጋሚ ዘረባኹም ስለዝኾኑ ክትወርስዎ ኢኹም ከመይ ትሪእዎ ኣለኹም ንቓል ኣምላኽ ደዳሕሪ ኣውጅ ዝኣዋጅ እዚ በኢየሱስ ክርስቶስም ኣእሙርያብ ቃል ኣምላኽ ፎካስ ገብር ኣለኹ በኢየሱስ ሞቕ የተኩር ኣለኹ ስለዝገበርካይ ጎይታ ተመስገን ህወተይ ክትልወጥ እያ ኣሜን መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ይኹን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ዘሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ንግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልናስ ክእትወና ክእል መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ
بقلتي ودي زلوا هيوت علوا وانجلو هانس سلس سلس عن شدشتن ودي زي بلقن قطع عملاخ قبل علينا برنبر نهيوت كتو ايري اني وانجلو هانس حموش عسران اربعة تنكسع عسران حموشان كالي سمع بتلا اخن اذا امن نايزال علم هيوت علاتو تدي سمعني كالي سمع بتلا اخن اذا امن نايزال علم هيوت علاتو ده حرت زاربا زاربا قوي تايس كرسوس اتي ودا املاخس لزي امنا قندرو تفريد ولو وانجلو خان سلسته كو عصر تحمش سبع عصر شوعته بود زي امنا حجي تفريد ولو حدا معلتي كونه ابزو خلصي تعدلت النو زبلس ابزو خلو تفريد ولو ما عدلالو ودا هو خمسة فرق زي انا تاخوت سلزو قدوس هان تايني بلالنا ايمن نايك زي ابير بيتسب سمعنو زبالكم بملؤكم ني املاخ عين تسلك دا خمي كرنا هنكبلان نخيل استوع علتاي لكم عنتوي تقدامي سريح كاتم صيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصركو سناي زغبر خ صبو كابسب نسبت وداديرو تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميط ودلو توكاي كلني او كبيدي كبيدي حنت قالكم بالكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غص كخت قرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت خلو سبنا باطور يلخ اتخم زيت كل بسناي تغبار خونه بناتو منقس اسك الرئي ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريام سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برق خمني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشنقاي دو سبز حسخه ود سبزي ابسي انه ورح قدمي قايت برهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقندر اخمان قدمي صحت ايكونن انت اغزابير حطيات نمرعي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسناي تغيرنا اي تخيلني خمنغس املاك تاتو امونتا هداني املاخ صدق قطراي دتو كاتاني املاخ صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 14:6 يقول انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بملو كاتوا دخل سب يلني تمغدا اني نعونا باي سلازي ماتيوس 11:28 اتو متصعرو انتا يكبر نصعر منغست سماي كتاتو انتا كتغبرو تصعرو صرك املاك كتقبلو غط املاك كتريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باينو مجمري انا خعرفكم سلازي غبره حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو باقع تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو فتا ابدق سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لوما انا يسوس قبول خلي سرحي فصون جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليخم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهاب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبكا لوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترت كويني بسم يسوس امين زغبر كاز باملاخ
يسوس كرستوس أرتولد الجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو أبلوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بصدقن بقول علتنا أبكدميو كابيت علتنا دحنا بزيف راحت كنملوه إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لو مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أبهيوت بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل قالوا واتمت فرحات زبهات إيو ألام لأخ ما سردقن نفرحات نايق الزارة اسمه لسي ألوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداقاقامي وي كاب تسمعو وي أبحلو في تاريخ كازوه كاين نايقا لو صوات ودكتن أبقمتيتو نقدميت كي تخيط ما أسرت تقبر في العطايو كاب سيطان زيب دالو واتمت ناي فرحات قن هزب أملاك نتعزوه تقولو ما قدي ألو ما تحاق زارب كلو كدام يوهانس هار باعت عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيات بارورو مالت في تسمت ملئتني أملاك فقر تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميت النخده يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان من السيطان زلك كفلات أكونان يزبلووي كناني أما تحق قدوس كالاي قرنطو صالة شدشته موسيا زقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كناني خمز نبرا يوز الزارب ويد ما تأقلقلو تتناي كناني أقلقلو تلوولو مسحق زارب كلو كناني كترقمو كلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويد خامن ودكتن انا تسأه داي سبات افتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويد ما عندك زارس امرخا تومنت دا غبره ز ساقيكا هوين يخون نكايو مصحابك زارب كله رميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مقد مبالو حوار باولوس ا رميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ا رميشو مونت حدن منفس قدس مصي خمزيلو نتوم هيوتوم ا كريستوس تصورت كوناني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاقاتكم انكمل حنس ابو سلو تخوننا رومي شو منتقب حارس قع سلسته ام مسقل كابلنا مصحى قدوس بمسقل سقو حليفو بمهاب ها نحات يتبع لكون ينوئيو كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويكزيابير املاح نعاقا زي كون اقدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنن نخا حسكا يزلقا يوت نات كاي كونن ويتو ينات كاي يوت مغنيات حات يتني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن نخا قال يسمع بتز لا اخن زامن نا يزل علم يوت علاتو كان موت ناب يوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربني بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو خاندا مصخسكا دمص منفس كنز والله اي كنن يا كريستوس ترى الي والله حدا نغير تردا مصحك زارب كله تميت سياسه 40 سنه سنه 20 حموشن انا ايه سلا رسيله غبن كاز خول دحر حجي اي ذكروني املاح هل سغريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرس رسعي ويو حساوي شيطان سبات حسوتي ام املاح بينو حقنيا خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخمو تسؤو سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم ابغل اول ونفت مجمر حدش خونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حاطيات حاسبكا بزبل نخريستيانات حمش ششم يبوم نغليوم اغارنت لك مالتي يبلوم نغليوم جنا خاب حاطيات كاي صرخان مالتي يبلوم نغلغليوم زي عبخا خون كاي خا يبلوم نغلغليوم ناي زرق منفس على كامبر نغلغليوم كا بفصم شيطان اتيكا امبر اسخا بفصم ني املاك تكون يتخلق انا منتاي استحسبيلو يساقيوم كنغركم زفطره 4 تخاب حدس 4 قايلنا ابيل قتل حساب مسوتول حساب كابندا دكوان وي كابندا ادغي
عدك تومس أدلي خاتومس أكونن أبز ودق تعلم سلزلها نجدني حساب كمس أكا كهم بس وعلو ما كيتن كفن وش إيه قبل زخل سب كم زيله كم زيل لك نجدنا أبز ودق تعلم حساب بعلها تومس أكونن حساب زور وركب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته أدك فتها عمت أتلاك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكا كريستوس نتركي يفلتو نحاتيات كا يفلتو دمارات أتركي هم زخنة أنت أي مريض كات الزارة من تقبل مبر أنت حسب متك حاتيات أي كونن أي عدك كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبي القتلو أملاه تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبلان كي زاربان تيدا كت جزء يقب أكاي كم يجرا جنا سبات حساب كابي وتم كأني تقبلوا سلست ودوخ مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخنة كم على أنا سكاي كلاي جل ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا السحاب لخ بمبال أبن السحاب نبريها حتى أتا إلا نيو ثالثاي قبلهم التحمق حساب حاسبني نو واي كنت حاسبيها يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصو تراك حاسب ده اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كنت كيد تاري كوين يلن ارزا ودقت عالمي خادن لها كما يركا سعر اتيل كاقن زز زمت اكا حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابيل يلو قايل ابدقن لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سلكا سلي خادي فسس إسرار بعتن سعد زور جم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمم جو حساب أمم جو أردن دل في اللي كان لا يجيب متعارف كزارب كله غلاي كورنتوس عسرة معرف أربعة حمشن مسفلت أملاك تتعرر لعلز بل حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض عردي نفرسل له إنا أي بل الله حد عرض له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قدي قدامي كلا أي سال ساي معلتي نات دقا قمن ناكو ما سأكيمس متأخا عرض خي تسرح وغلو أفرس سوئها كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابه كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا أرزقها بهوت كا تفرس يخد كريستيانات رابع عينت فلاتات على إسدو زي تبارخ كاللو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز سلخ سلز شامكو سلز جلجلكو برختي قبأني زبلو أي أتونيهم لقاس عسر تعم الشغب حدس عسلا سان كتر رأيو أبجزاني رندي نوي حمد عقل جل كان دي أي بارخندي زبل سب أي نيرو جل جليهم بمن بعد لقاس عسر شمونتة أنا خمس بقولني دول حتى أتني أكون كون كم قالوا أتكي أكون كون كنت شع أبصو منيت أو منيت اللي عشر كأي هبيد ولا كابسرك إيه دبها البرخت وات إنا نفوتها جل سبات نوح بمجل قالهم نوح بمن بارم أبغيتها نوح بمثل لهم بمتأمم تراي برخت كتب بيز دوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبغيتها سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجلو الشم سلزيت بالله كم زق باهي وسلزيت اللهو أي برخ نزول سبات يوم بتز جبرك أيو سناي أي تبارخ بتزود كأود كتاي تبارخ إيفيسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعاته قلاتي سلسته عسر سلسته عسر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطر خبمبر بسناي كان بود كت كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أين تصوم؟ أين تصلي قط أملا خير لما رتاع كونن؟ كن صومن كن صلن كا زقبرن نعجر جل نجر مركب ديكونس نعملا خدلنا فقري نزب أملا نرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا تريلن تديكون كريستوس نهون تتسألني بلالنا مستر برخات كريستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكة النار أو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلاك أرنت أصحى مش عسر شو عتة بني كل حلفي إزبل كل حدش كوينو
ان قايدو ني عمد كلت عمد دحري ثلاثه عمد نايت مالكو حليفه فيليب ثلاثه شعاتك سبع سرته دحري زلنا حدكو نافت قدمي دول عصب عوت بخريستوس يسوس يغويلهو زخدل دولو مغدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخ بودلخ ا كريستوس بخريستوس تشفنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودك كايو ان العال حجها الو دفر حكا منفس بعلو غني ابا امرو حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليا لومي خاليا ابسا كنو سخا زغبا حقي داي تمالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا ابت عد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بزنس تديت جمرو نيركا ابز بيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عين نيركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغات تعسا غاب انت تحبتي زبل ازن نامص كساق كاي تفقدلو اب قدمي زلو يا عبي دحري زلو ندحدك غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دا على حضركم كوينو كلايتيميتوس 1:4-7 املاح منفس تبعتن فقر راسها مغز انبر منفس فرحات اي هابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاط سب مستفله خرعد زوتو تخوينو كاب املاحنا املاحن با املاحنا كورنا قالاي كاب حلمي شيطان حلمي طعمي تقملو سباتكم موتو ابو عدي حو حبتي ازمات كموتو يرئكم كدهو يخلهم كتميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو في ابي هر زعباكم ز حسب ابزي يدلو املي تلم املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تحسو زقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسو زوعلك كلاي اب ايو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغا غاز دليو ايو واتي كو يهودا حدا شمون تنچعتن يحلم نانا ول الرخوسو اما قرشا غامات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعات جمركم املاح كحلمي يلقى لذ كل حلمي امين ون مالت ايكونن كاب املاحنا املاحهم باملاحهم زي كونه كتفلطه بطعم يقلل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاح سنه تخوين تقبلو زياده كلكن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاحي اذا حسب لي سنايبل تني املاح خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمنتاي دا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخو من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخو مو شيطان ابكبابيخو مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساتو سيدرق مسا قدن يقول شوعت شاي تحو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبل اتصلخايو قال اي قال اي اغزابير املاح كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبره ثالثه زياده كله كن انتو دونغي خم قال املاح كم فقاد املاح كم لب املاح تصليخا سلازف قراكاي مصحاح كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزب اندحب دونغي كاسي يفقراكالو مالتي حنا صلي ايواز يكون اغزابير سي كم بعل سامئيل كاب دانك سعبي ارشبع قالاتهم زي ودك كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيل سندراهيل سألي ايواز يكون اكزي ابير سي اسرائيل انقبت اندب هالاكارتا اب عالم دو كبلي اكزي ابير املاح نيسا ابراهام اسران حموشان عمد كدونجيو خلو زرعي اهو امال ليو اجوخاتكم انت دونجيو مدري دقوز اصباتين كاباخون كاب صلوتكم دولدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرونك تمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم
اتی کال آی به مگر دید حرکت kebronministry.com اتیخوم به ممزگاب کت مهارت خلو. نزبل از حبهتا اب سکرین زلو تلفونات دولونا. استفلالی حناتن امیون فلتات کال املاخ زحزت ورحاویت متحیت برهان مرکاب بلسعد تلفون و ایمیل توکسونا. سلام كميت أن يحكم كبرات خطة تلت مدبنا ما تحق قدس كزارب كله أو قبر هوارات عصر تشعته كيست فقد عسرة في الله كاف قد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبي قدسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاعتوان تزرقحون أماني الاملاخ زاتو وانتظر قحن قطر كتما هاجر برخت زيابير عسلا امو سكامز نكبر قولوسي 14 16 اذا باخاتكم تنقر دبدابي نابلودوكيا غتكون كنز نبب كبروا ابلودوكيا زنبرتكا اباكم كم تنبب كبروا يزول مقدسان سكامز كبروا ابيتو كتكاتاتلو كاب زحلف بركد بولا عمتات نوح عمتات صلحت مرتن بحج اب صباح لوكو فيديو متان كمصاكم تتباركوا الخالوت متان كبصح أبتحت زلا أبيتيوب أبوستل حنش منكم أتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكة أو أوا بأقوغ أحمد أكون كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك بس أكون تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.